او امروز جمعه. بیت ما خانه جمعه گیفتش آورده. بیت که فون کنم چیز موگه. او وای یار، فامیله که امروز جمعه دیگه، بوری دیگه کم کن دیگه، امروز کم یگو جای خرج برج کنی دیگه. بازیم دی میاد. آپ کے ملائے ہوئے نمبر اس وقت دشویا پہ مصروف ہے۔ برائے مہربانی تھوڑی دیر بعد زنگ لگائیں۔ نه، ببخش، خواهش نه۔ برائے مہربانی تھوڑی دیر بعد کال کیجیے۔ چیز، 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 چیز؟ دشویا پہ مصروف ہے؟ تو آلو قد شده مر بازی میدی؟ نه، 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 نه جان، ما از تو چطور باز میدیم جان؟ خو لیفت که باره. والله امروز جمعه گیر آورده. نرم نرم گپ بگو. خو امروز جمعه گیر گرفته. بیا بوری دیگه چکر. آیسکریم خورده بوری یا کباب بخوری. کسته ایم جمعه کسته، تو خبر داری؟ ایم جمعه کسته استایم گفته که کسته چیزه، چیز بگیم یعنی. ایم جمعه کسته استایم گفته که ما تو رفتگی نمیدیم، پیسه نیه، باز دیگه جمعه دیگه دبل میدیه. باز آردیم دبل بوری، دبل انجوای کنی دیگه کسته. خو خیره، دیگه جمعه که پیسه آوردی پس بوری چکر آردیم. خداحافظ. تا دیگه جمعه پیسه نآورده دیگه برایش فون ننم. دیگه جمعه. آپ کے ملائے ہوئے نمبر اس وقت. خنده ما، خدای تا خنده. بور گم شو دیگه. ایم جمعه پیسه نآوردی. خیر، دیگه جمعه بخیر فون، پیسه حتما بیاری ایم جمعه. خرج برج کنی دیگه. بازیم دی میاد. آپ کے ملائے ہوئے نمبر اس وقت دشویا پہ مصروف ہے۔ کرپیا. کرپیا. برای